طلاق بہت بری چیز ہے۔ اپنا گھر کسے طریقے پر نہ اجاڑو۔ جیڑے مرد اس طرح کرنے، انہاں کی اے پیغام دیساں کہ اللہ نا واسطہ نے، عورتاں نی عزت کرو، جیڑیاں تساں السلام علیکم ناظرین، ڈڈیال لیکس کے ساتھ میں ہوں آپ کا میزبان محمد سہیل۔ ناظرین، آج ایک اور سٹوری لے کر آپ کی خدمت میں حاضر ہوں۔ ایک خاوند نے اپنی بیوی کو اس لیے چھوڑ دیا کیونکہ اس کے گھر اولاد کی پیدائش نہیں ہوئی۔ خاوند جو ہے وہ مینٹل کیس تھا، اپنی بیوی کو جو ہے وہ کھانے کے لیے کچھ نہیں دیتا تھا۔ 7 سال اس نے ساتھ رکھا اور پھر اس کے بعد اس نے جو ہے نا وہ طلاق دے دی۔ وہ عورت میرے ساتھ موجود ہے، آئیے اس سے جاننے کی کوشش کرتے ہیں کہ اصل کہانی کیا تھی، اصل واقعات کیا تھے، کیوں یہ وقت آ گیا کہ اس نے ایک عورت کو چھوڑ دیا۔ آئیے، اس کے ساتھ موجود ہے، آئیے اس عورت سے بات کرتے ہیں اور اس سے جانتے ہیں کہ آخر وجہ کیا بنی کہ اس کے خاوند نے جو ہے نا ان کو طلاق دے دی اور وہ بیچارے تین افراد ایک گھر میں رہنے پر مجبور ہو گئے اور نہ ہی ان کا کوئی کمانے والا ہے۔ لوگ دیتے ہیں اور یہ لوگ کھاتے ہیں، کیونکہ ان کے ہاں نہ کوئی بیٹا ہے، نہ کوئی مرد ہے، کوئی بڑا بندہ نہیں ہے تاکہ ان کا نظام چلا سکے۔ میرے ساتھ موجود ہیں، آئیے ان سے بات کرتے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، سب توں پہلے مکی ایہہ دسو کہ تساں نے خاوند تساں کی کیوں چھوڑیا؟ او مینٹل کیس سی، تے مارنا سی۔ کئی دفعہ اس اتنا بری طریقے نال مکی ٹارچر کیتا کہ میں اے سمجھنی ساں کہ ماڑی زندگی ختم ہوئی گئی ہے، بس اے آخری وقت ہے ماڑا۔ تے اولاد وی نہیں سی، تے نہ کمانا سی نہ کچھ، تے مارے ہر ٹائم شک، شک، شک۔ تے اس وجہ تو اس مکی آخیا، "تہاڑے بچے کوئی نہیں، تو ٹھیک عورت نے۔" اس ماڑے پہ الزام لائے، مکی اتنا برے طریقے بدنام کیتا س اور آخر طلاق دے چھوڑی س۔ اے مکی دسو، کتنا عرصہ پہلے تساں نی شادی ہوئی سی؟ 7 سال پہلے۔ تے جیڑے تساں نے ساس اور سسر سن، او وی نہیں سن آخنے پئے جیڑا کہ نہ تو اس طرح کیاں کرنا ہے؟ ساس سسر ہے کوئی نہیں سن۔ ٹھیک ہے، تے او کتنے بھیناں بھرا سن؟ او چھ بھیناں بھرا۔ چھ بھیناں بھرا سن۔ جی۔ تے اے کیا وجہ کیا بنتی ہوئی جیڑا کہ نہ مطلب کہ اولاد نہ ہونے نی وجہ تھی اس تو کی چھوڑ دیتا؟ نہیں، کہ او کچھ عرصہ ہوئی گیا کہ نہیں سی، مکان نے کرایہ نہیں سی دینا۔ ہر ٹائم ادھروں چھوڑیا مکان، ادھر لا گیا، جسلے کرایہ بنیا دوسری جگہ چلا گیا۔ اس وجہ تو اس نے تے ماڑی کافی لڑائی ہوئی کہ لوک اچھی بے عزت کرنے ہن، تے اس طرح نہیں ہونا چاہیے، تو کم کیاں نے کرنا؟ تے اس آخیا کہ میں کم کری نہ سکنا، تو کم کر، تو میں کمائی آنی تے دے۔ لیکن شوہر نے ہونے ہو ایک عورت جائے تے باہر کم کرے تے اے وی تے اچھا نہیں نہ لگنا۔ تے میں پڑھی وی کونا کہ میں باہر جائی تے کوئی نوکری کری سکاں۔ حالات وی ایسے کونی ہن کہ باہر جائی تے کم بندہ کرے۔ تے کوشش کیتی میں، کم کرنے نی کوشش کیتی میں کہ نکلی ہاں باہر۔ لوکاں نے جس جگہ میں رہنی سا، اتھے ایک دو جگہ کا میں کم کیتا ہے۔ لیکن اس نے وچ وی اس شک کیتا، اس آخیا، "تو پتہ نہیں کتھوں پیسے آننی ہے، کیوں آننی ہے، تو کم نہیں کرنی، تو پتہ نہیں کس طرح جائی تے آننی ہے، تہاڑا کسے غیر مردہ نال تعلق ہے۔" اس طرح دیاں گلاں، الزام۔ تے اے مکی دسو کہ اے جیڑے ایسے معاملات ہونے، آئے روز اساں سوشل میڈیا پر ہی تکنے آں کہ بے شمار عورتاں بیچاریاں ایہہ جی اے معاملات کنی تاں او سوشل میڈیا پر اچھنیاں۔ تے جیڑے مرد اس طرح کرنے، انہاں مرداں کی کیا پیغام دیسو؟ انہاں کی ایہہ آکھساں کہ اگر کوئی بے سہارا عورت وی ہونی ہے، لوک اپنیاں بچیاں تساں نال شادی کری تے دینے تے خدا نا واسطہ نے، انہاں نی حفاظت کرو، عزت کرو، اس طرح انہاں کی ذلیل نہ کرو۔ اے مکی دسو، جسلے تساں ادھروں انہاں چھوڑیا تے تساں نے رشتہ داراں جیڑا نا کوئی تساں نی سپورٹ نہیں کیتی؟ مشکل وقت نہ کون بننا، کوئی رشتہ دار نہیں بننا۔ کسے بھی نہیں مدد کیتی؟ نہیں، کسے بھی نہیں مدد کیتی۔ آخر میں کیا پیغام دیسو انہاں مرداں کی جیڑے عورتاں نے اس طرح کری چھوڑنے، یا انہاں عورتاں کی جیڑیاں اپنے مرداں نے اس طرح کری چھوڑنیاں، کیا پیغام کیا دیسو؟ طلاق بہت بری چیز ہے۔ اپنا گھر کسے طریقے پر نہ اجاڑو۔ جیڑے مرد اس طرح کرنے ہن، انہاں کی اے پیغام دیساں کہ اللہ نا واسطہ نے، عورتاں نی عزت کرو۔ جیڑیاں تساں نے گھر اچھنیاں نا، او وی کسے نیاں دھیاں بھیناں نا، او وی آخر انہاں نی وی زندگی ہے۔ تے عورتاں کی وی آکھساں کہ جیڑی تساں نی زندگی مرد اچھنے نا، انہاں نی عزت کرو، جیڑے اچھے ہن۔ تے جیڑے نہیں اچھے، اللہ پاک انہاں کی ہدایت عطا کرے۔ بالکل ناظرین، تساں ایہہ کہانی سنتی ہے اور ایسے واقعات تساں تکنے ہوسو، آئے روز سوشل میڈیا نی زینت بننے نے پے۔ ماڑی انہاں تمام عورتاں کے ریکویسٹ ہے، جیڑیاں اپنے خاونداں نال بدتمیزی کرنیاں، اور تمام جیڑے مرد ہے، جیڑے اپنی عورتاں نال جیڑیاں نا او بدتمیزی کرنے، انہاں کی ریکویسٹ ہے، خدارا ایسے معاملات تو بچو، کیونکہ اچھنے آلے جڑے دن نا، او مزید مشکلات کنی تے اچھسن۔ ایک بیوہ عورت یا ایک طلاق شدہ عورت وقت کس طرح گزارنی، اے اس نے کولوں پچھو۔ تے مکی امید ہے جڑے پروگرام تکنے پے، اس نے تو ضرور سبق سکھسن۔ اور ماڑی جڑی اے بھین ماڑے نال بیٹھی ہے، انشاءاللہ اللہ نے حکم نال اگر میرے اللہ چاہیا تے ہر ممکن اس نی اساں مدد کرساں اور ہر پلیٹ فارم اپر میں اس نا ساتھ دیساں۔ اور انہاں نے جڑیاں مشکلات نے، انہاں پر جڑے تشدد نے اور جنہاں جڑیاں درد بڑیاں انہاں نے واقعات ہوئے نے، انہاں واقعات کی مد نظر رکھی تے میں اپنے دوستاں کی وی ایہہ گل آکھساں کہ ایہہ جیہاں لوکاں نی سپورٹ کرو، ایہہ جیہے لوکاں نا سہارا بنو۔ مکی امید ہے کہ ماڑی اج نی ویڈیو جڑی ہے نا، اے تساں دوستاں کی ضرور پسند آئی ہوسی۔ تھلے کمنٹ سیکشن وچ ضرور اپنی رائے نا اظہار کرے۔ تے مزید ویڈیو واسطے ماڑا پیج تکے ڈڈیال لیکس۔ تے انشاءاللہ نیکسٹ انشاءاللہ ایک اور اچھی جی ویڈیو کنی تے تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ اپنے میزبان محمد سہیل کی دیو اجازت۔ اللہ حافظ۔ Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.